بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بانو شہزادی۔ تساں ݙیہدے پئے میرے یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ بانو لائیو ولاگ وچ اڄ جڑے رہو۔ اڄ ساݙی ٻہوں مزیدار ویڈیو تھیوݨ والی ہے۔ جنہیں جنہیں ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙا چینل سبسکرائب کر گھنو تے لائک کر گھنو۔ اڄ دی کرݨے مزیدار ویڈیو۔ جیڑھے چینل تے نویں، بیل آئیکن تے کلک کر کے آل تے کلک کریسن، ساری ویڈیو انہاں کول آسانی نال پہنچ ویسی۔ تے اڄ دی کرݨے مزیدار ویڈیو۔ تے اساں ولا گھر ول آئے سے اپݨے، تے کیوں آئے سے او تہاکوں ݙسینے آں، اوندی وی کوئی وجوہات ہئی۔ تے ساݙی ویڈیو دے نال رہسو۔ خوش تھیندا پاوے۔ اے آپس وچ کٹھے تھئے کھڑن سارے، وت سارے وستی دے ٻال کٹھے۔ جیڑھلے اساں اݙوں شہروں آندے ہیں، سارے ٻال کٹھے تھی ویندن وستی دے۔ بارشاں اتنا حشر کیتی کھڑیاں، ݙیکھو حال، اے محل دا جگہ ہے۔ پیر ہی کھپدے ویندن۔ تے میں نکل آئی ہاں نہر تے۔ نہر سک ڳئی ہے۔ متاں ڈھاوے اڳے، سٹ لڳی ہے اوکوں۔ اے ݙیکھ، میری بیٹی کوں سٹ لڳی ہے۔ اے ݙیکھے۔ اے ٹانکا لڳسی ایکوں، میکوں لڳدے۔ شیطانیاں کریندن اتنیاں حد کولوں زیادہ۔ نہ ابو، نہر وچ نہ۔ چاچا، اے جیڑھے نی نہر دے وچ ویندے ہن، دل دل کھیݙ۔ کون؟ اے کنا تے وچ ویندے ہن اوندے۔ اے میں کنا کچھ۔ نہ، نہیں ویندے۔ میرے ٻال نہیں ویندے۔ ویسن تاں میں کھڑی نہیں ول۔ سک ڳئی ہے۔ نہر کیوں سکی پئی ہے؟ نہر دا پاݨی ٹپدا پئے، ایں وجہ کولوں نہر کوں ہلکا کر ݙتا نے۔ پیا چاہندا یوں کو، میں کہ تھیلا تیرے کولوں چودے، اے جیڑھا تھیلا ہے، اے اپݨی ہاٹھی کوں ݙیکھ تے اوندی ہاٹھی کوں ݙیکھ۔ تیرے کولوں بارا ہے۔ تے ݙیکھو درخت کتنا سبز سبز تھئے کھڑن، ساوے ساوے ݙیکھو۔ اوئے شور نہ کرو، شور نہ کرو۔ ڈھٹھا ویسی، ڈھٹھا ویسی، ڈھٹھا ویسی۔ ٻالیں دی اپݨی روٹین ہے تے اپݨا شغل ہے۔ ٻال اݙے شور مچائی ودن، میں ایݙے تھی آئی ہاں ذرا ہک تے ٻہوں زیادہ بارشاں تھیاں پن، ٻہوں تباہی کیتی پن، ٻہوں تباہی۔ رستے وچ میں ݙیہدی آئی ہاں، کافی سارے جیڑھے گھر ہن ڈھٹھے پئے ہن، کچے مکان جنہیں شودیاں دے ہن پئے۔ لیکن پیا بے نیاز ہے، جو وی کرے اوندے ہتھ وچ ہے سب کجھ۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہو۔ جھڑ ہی ٻہوں زیادہ گجدا ودے، ٻہوں زیادہ گجدا ودے، اللہ خیر کرے۔ بس کیا آکھ سڳدے ہیں، غریب شودے کیا کرن شودے، ٻہوں بے بس ہن تے ٻہوں لاچار ہن، کیا کر سڳدے ہیں۔ تقریباً 4 دا تے اساں ٹری آسے گھروں 2 وڄے۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ حالت ݙیکھ چا کتنا لازا ہے۔ ٻیا ول پیو دی چاہ پکیندا پئے ݙو۔ بڑکئی وی ابو۔ توں نہ پکا، میں آپ پکینی ہاں۔ میں پکاواں؟ ہیں؟ ایکوں شوق ہے میرے بیٹے کوں کم کرݨ دا، وݙا شوق ہے، میں نال مدد کروائی راہندے۔ آرام نال، متاں ہتھ سڑی۔ تے ٹائم تھیندا پئے تقریباً 5:30 دا، تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ تے ساݙے پاسے اتنا ایݙو جھڑ اٹھیا ہے تے ہݨ بس بارش تھیوݨ والی ہے ساݙے کولوں۔ اگر بارش آ ڳئی تاں تہاکوں ݙکھیسوں، اللہ معاف کرے، کرم کرے، بس ٻہوں بربادیاں کیتی پئے موسم۔ اے ݙیکھے، اساں سامان وغیرہ چا کے اندروں رکھ گھدے، شفٹ کر گھدے۔ اندھاری ہے، اندھاری، حالی اندھاری ہے۔ مینہ اللہ کرے نہ آوے۔ موسم زبردست ہے لیکن بارش نہ آوے۔ ٹھڈی ہوا گھلی کھڑی ہے، سکون آندا کھڑے، لیکن بارش نہ آوے۔ بارش آئی تاں ٻہوں بربادیاں کریسی، ٻہوں نقصان کریسی، اگر مزید بارش آئی تاں۔ اڄ سارا ذکر ساݙا برسات دے اتے ہے تے بارش دے اتے ہے ساݙا ساری پوری ویڈیو دے وچ۔ تے ہݨ ٹائم تھی ڳئے مغرب دا۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ۔ اڳلی ویڈیو تہاکوں ولا ملسوں۔ تے اساں پکائن اڄ آلو۔ ول میں کہ میݙے ویورز ݙیکھسن، آکھسن روز روز آلو پکیندی ہے، روز روز آلو ݙکھیندی ہے، ایں ڳالھوں میں وت نہیں ݙکھائے۔ چلو میں کہ کوئی مسئلہ کائنی، روز روز کھانا ݙکھاوݨ چنڳی ڳالھ نہیں لڳدی۔ تے اگر ساݙی ویڈیو پسند آئی ہووے تاں لائک ضرور کرائے۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ۔ اڳلی ویڈیو تک ولا ملسوں۔ جتھاں رہو، خوش رہو، آباد رہو، کوئی ݙکھ، درد، تکلیف میݙے سڄݨیں تک نہ پہنچے۔ آمین ثم آمین یا رب العالمین۔ بالکل لہہ ڳئے تے ساݙے کولوں بارش شروع تھی ڳئی ہے۔ ٻال ٹھڈ کولوں اندروں وڑدے آندن۔ ہاں، کرو انجوائے موسم دا۔ دعا منگو اللہ پاک کولوں نقصان نہ تھیوے بس۔ ہاں۔ نہ، بارش نہ۔ بس موسم ٹھڈا رہ ونڄے، بارش نہ رہوے، نقصان تھیندے پئن۔ نظر پتہ نہیں ویورز تہاکوں آندی پئی ہوسی کائنا، آندی پئی ہے نظر۔ بارش تیز تھی ڳئی ہݨ۔ لو، شدید بارش آندی پئی ہے، شدید۔ ݙیہدے پئے ہوسو تساں۔ فل بارش آندی پئی ہے، شدید بارش آندی پئی ہے۔ ݙیکھ ٻال کھیݙدا۔